آؤ سئیں ݙیکھ گھنو، بپھریا ہویا دریائے سندھ، ڈھا گھتی ہوئی اس، گھر، وستیاں، کھوہ، موضع اڄاڑی ویندے۔ جیݙے منہ کریندے ہوں پاسے انسانیت دیاں چیخاں نکل ویندن، حیوان مر کے لڑھدے ودن۔ تساں کیا سمجھدو، تساں کیا سوچیندو جو ریاست، حکومت ایکوں مضبوط نہیں کر سڳدی؟ تاں اے تہاݙی غلط سوچ ہے۔ حکومت دے ترجیحات اچ اے کائنی جو اپݨی عوام، اپݨے وسیب، اپݨیاں وسدیاں ہویاں وستیاں بچاوݨ واسطے دریا کوں کوئی ݙک ٹھل ݙیوے۔ ایندا تساں ونڄ کے پتہ کرو، سالانہ بجٹ کتنا آندے، کیڑھے ایم پی اے نے کتنا خرچ کیتے، کتنا کھادے، کتنا کھوائے، کیڑھے دور اچ کتنا بجٹ آئے، اور کیڑھے ایم این اے نے اپݨے دور دے وچ سب توں زیادہ ایں سپر دے حوالے نال فنڈ گھدے، اور انہیں فنڈیں وچوں صرف کمیشن کھادے یا فنڈ سارا ہڑپ کر ڳئے۔ اے کتاباں بھریاں لاتھن، ونڄ کے پتہ کرو۔ جیڑھے لوگ اڄ آ کے نا تہاݙے ہمدرد بݨݨ واسطے آ ویندن، ہنیں کوں اے پتہ کائنی جو جیڑھا سپر ٻدھݨے اساں سردی اچ کیوں نسے ٻدھیندے۔ اے تاں ساکوں پتہ ہو۔